أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف باء تاء ثاء جيم حاء خاء دال ذال راء زاء سين شين صاد ضاد طاء ظاء عين غين فاء قاف كاف لام ميم نون واو هاء لام ألف همزة ياء والسلام همزة زبر أ با زبر ب تا زبر ت ثا زبر ث جيم زبر ج ح زبر ح خا زبر خ دال زبر د ذال زبر ذ را زبر را زا زبر ز سين زبر س شين زبر ش صاد زبر ص ضاد زبر ض طا زبر ط ظا زبر ظ عين زبر ع غين زبر غ فا زبر ف قاف زبر ق كاف زبر ك لام زبر ل ميم زبر م نون زبر ن واو زبر و ها زبر ه لام ألف زبر لا همزة زبر أ يا زبر يا والسلام همزة زير إ با زير بي تا زير تي ثا زير ثي جيم زير جي حا زير حي خا زير خي دال زير دي ذال زير ذي را زير ري زا زير زي سين زير سي شين زير شي صاد زير صي ضاد زير ضي طا زير طي ظا زير ظي عين زير عي غين زير غي فا زير في قاف زير قي كاف زير كي لام زير لي ميم زير مي نون زير ني واو زير في ها زير هي لام ألف زير لي همزة زير إي يا زير يي والسلام همزة پیش او با پیش بو تا پیش تو ثا پیش ثو جيم پیش جو حا پیش حو خا پیش خو دال پیش دو ذال پیش ذو را پیش رو زا پیش زو سين پیش سو شين پیش شو صاد پیش سو ضاد پیش ضو طا پیش تو ظا پیش ذو عين پیش عو غين پیش غو فا پیش فو قاف پیش قو کاف پیش کو لام پیش لو میم پیش مو نون پیش نو واو پیش وو ها پیش هو لام ألف پیش لو همزة پیش او या पेश यू वस्सलाम। अगर आगे का अगर आप पढ़ना चाहते हैं तो प्ले लिस्ट में जा करके नूरानी कायदा में पहुँचे और वहाँ तरतीब से पूरी नूरानी कायदा को पढ़कर आप आसानी के साथ कुरान पाक को सही तौर पर पढ़ना सीख सकते हैं।